ته سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان جرمن قونصل جنرل ملاقات ڪئي آهي. قونصل جنرل وڏي وزير کي عهدو سنڀالڻ تي واڌايون ڏنيون آهن. ملاقات ۾ ٻوڏ متاثرن جي بحالي تي ڳالهه ٻولهه ڪئي وئي. وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته سنڌ ۾ ٻوڏ متاثرن جي گهرن جي تعمير جو ڪم جاري آهي. ٻوڏ سبب متاثر ٿيل اسڪولن جي عمارتن جي تعمير جو ڪم به جاري آهي. مراد علي شاهه چيو ته حڪومت آبادگارن کي سهولتون فراهم ڪري معيشت بهتر ڪرڻ چاهي ٿي، بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين، سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان جرمن قونصل جنرل ملاقات ڪئي آهي. قونصل جنرل وڏي وزير کي عهدو سنڀالڻ تي واڌايون ڏنيون آهن، ملاقات ۾ ٻوڏ متاثرن جي بحالي تي به ڳالهه ٻولهه ڪئي وئي آهي. وڏي وزير سيد مراد علي شاهه چيو آهي ته سنڌ ۾ ٻوڏ متاثرن جي گهرن جي تعمير جو ڪم جاري آهي، ٻوڏ سبب متاثر ٿيل اسڪولن جي عمارتن جي تعمير جو ڪم به جاري آهي، مراد علي شاهه چيو ته سنڌ حڪومت آبادگارن کي سهولتون فراهم ڪري معيشت بهتر ڪرڻ چاهي ٿي. بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪنداسين سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان جرمن قونصل جنرل ملاقات ڪئي آهي قونصل جنرل وڏي وزير کي عهدو سنڀالڻ تي واڌايون ڏنيون آهن ملاقات ۾ ٻوڏ متاثرن جي بحالي تي ڳالهه ٻولهه ڪئي وڏي وزير سيد مراد علي شاهه چيو ته سنڌ ۾ ٻوڏ متاثرن جي گهرن جي تعمير جو ڪم جاري آهي ٻوڏ سبب متاثر ٿيل اسڪولن جي عمارتن جي تعمير جو ڪم به جاري آهي وڌيڪ تفصيل معلوم ڪنداسين ٽيليفون لائين تي موجود آهي ڪراچي کان چيف رپورٽر فياض قريشي جي فياض، سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه سان جرمن قونصل جنرل ملاقات ڪئي آهي، ان بابت آگاهه ڪجو. بلڪل عبدالقيوم، وڏي وزير سيد مراد علي شاهه سان جرمني جي جرمني جو جيڪو قونصل جنرل آهي مسٽر روڊيگر لوٽ ان ملاقات ڪئي آهي، قونصل جنرل وڏي وزير کي ٽيون دفعو جيڪو وڏو وزير ٿيڻ تي مبارڪ ڏني آهي، اهڙي طرح سان اجلاس جيڪا گڏجاڻي هئي ان ۾ جيڪا سيڪريٽري سرمايڪاري جيڪو سيڙپڪاري بورڊ هو مريد راهمو اهو به شريڪ هيو ۽ ملاقات ۾ ٻوڏ متاثر جي بحالي جي حوالي سان ڳالهه ٻولهه ڪئي وئي ۽ سنڌ حڪومت ڊونر ايجنسي جي مدد جي حوالي سان جيڪا ٻڌايو ته گهرن جي تعمير جو ڪم جيڪو آهي اهو جاري آهي ۽ ٻوڏ متاثر ماڻهن جي گهرن جي تعمير جي حوالي سان جيڪو انفراسٽرڪچر آهي ان جي جوڙ جڪ به تيزي سان جاري آهي. وڏي وزير ٻڌايو ته ٻوڏ متاثر جيڪي اسڪولون ۽ انهن جي جيڪي عمارتن جي جيڪا تعمير اها به ڪئي پئي ٿي وڃي اهڙي طرح لڳ ڀڳ 21,000 جي قريب جيڪي اسڪولون آهن اهي شديد متاثر يا عمارتون ڊيميج ٿيون انهن جي مرمت ۽ تعمير جو سلسلو جاري آهي ۽ سنڌ حڪومت جيڪي آبادگارن هاري آهن انهن جي سهولت جي حوالي سان زرعي معيشت کي بهتر ڪرڻ جي حوالي سان به ڪوششون وٺي رهي آهي جيئن جيڪا زراعت آهي ان کي وڌيڪ هٿي ڏئي سگهجي. جي بلڪل. ٺيڪ آهي فياض قريشي تفصيل ڏيڻ لاء وڏي مهرباني.